Onun Firuz, onar pěšajem, jasta běh Sinamon de Korkenom, běh tar Россия, tar Rusia, tarafat maš Tadžikistan, dom speru korču. Ikam kor fokšit sakena maš jam jechou ich mundidi, lak jam tar labde mardum rög ferob, tate kamar číz نیت نیک تا ارتون لبده مردم متفهم تا درباره از من خبردار سفید موقع من دزگیدی یم کور ام جلدی سوده تا ام پرقواده تا ام بابرکت ده اینجا آدمی فکری هست مثل باشان سکنین از نمیس تو کورد فنا چی سود رواج مؤسسه کور استا سینمون دکور و بغیر از دوسک وقت منتصر یست مند گرو یست مند رفیقین اوشنوین وفق تا ماش دزگا چیز کنم کور ماش تا ناشان نخوزه ولا بجیبش بعدی خویخ ماشان ده بگونا مردم خط کنم کور خو کینون ده و دیجون ده گفت خو بعد لوام کد ماش زفته کویم سران ولچت یک دزگا چیز ماشان سه خو بعد یک بورم ماش چود یه تجربه یه خویم تفتیش چکو ماش واردم کاز ماش درستی اول دونیم بعد امی کینو زوخ خو چودم وام اورسین تلوین دوبلاژ چودم وام ترجمه وام کلمه اینم چو ترجمه تر خو زف تر خو زف بومیر زف اساسا خوبنه زف خط کور کنم غل خوبنه زف خط کور کنم ما از آینده ماشان مقصد تا کوه کنم ارو فوق خوبنه بومیر زفین لا تر دکور جلب کنم و یک جو دیف کنم زف دزگا کوچور یا یو ماش یکم پیگریگر نزدیکی کم زفته تو اکبخو ام زف ام زبون ساله نه تو درون اندر چیزه تو لچیزه ده تو یه ساله تو فورت بقت قابوت مروجه چی دو هر چیزه باخ چی دو بعد یکم اکدخوات دزگه ترخو جلبه تا یک جو چی دو تا ماشم خوک چود اکده خکورم مثل اکده چیز کنم استفاده کنم بعد امی کینو چود ماشتر خوفنه نزف خو بعد از دن ده استا ماشتن سو چیز خو شچ بیخ ماش کنم ورسته تصویر ملتفیلم تا ماش زفته باقی تصویرک لیوام کودکی نرد سوگی نتا نقلی نتا فسونه اینسر ماشتا یکی هر چیز تایورا هست ماشتا بکنم ترجمه ترخوا زف خو بعد یک دیو اقیونه ونر پیخاین قطعات اقیونین سول با سول کور سکنین دیف قطعات ماش دکنم دوبلاژ تر خزف بعد یستین ار یوتیوب بوفیف چیختو یستین دزگا کوری ماشان سوگین ملتفیلمکین تصویرین اساسیت کودکینرد کودک دید ماش تران لیوامی که ik mezelf ماش از کودکه زیزم یوده نه ماشین ماش دودت نانخ مان چودت ویف دودت نانخ مان چودت شش ماش کریو یاچ ماش کریو ماشان شش دزگا دورای دی فوق امرجو ارجو ماش دزگا سوچ کان مردم تر روسیه بیخ تر خارجه صوف در تاجیکستان هم استانجا وام دست یم زندگی دست تیز حرکت کشت دی ماش از سوخت ماش رو دویست یار چیز زلک کورتا مثلا دقت ندادم مزریوت خوزف فهمت اونای بعد دودت نانا سارکن دید بیگایت کوری نتا زریوت تر صادق تر بوه بچگیونال و ترسیه تر صادق لیوین یاسله تر خارجات هر چیز گلیوین واد اکبه زفر جوده واد استقامت زندگی تکنین واد به زین از خوکنین تیز از خوکنین دنجات کودک یارم چیز هر چیز درون پته بیو تا تیز از باراک باشنده غلط یو تا باشان گندا برلی غلط برفارن یو تا غلط چیز کی بعد کم نان زفت یم باید اول از دودت نان داک چوجک سوی ماش باید وی ورد چیز کنم شوق پیدا کنم تر دخو اوستا اکوی ویلایل مدیواد اینو روزن از وطن درسه یکید یکم کودک تا یکم تا بعد وونزاز خوایم تا درده بیست آرام شش ماش کریوتsa چون ماش بابت مومن ماش دودت نامخ مانچو نه نوشته بود ارو نه کتاب بود ودت کام شش لب دسوج از شش ماشان از
طرف التكنيكية زازان ماشان شرايط لبده ماشان قوات لبده ماش فنارچی افهمم ماش بیگناز ویناس خو کنم مرای تصور زفه فهمم تا چیزر ماش مخوند ارو چیز کنم از مخوند چیزر خرمانده سوا مخوند چیزر طرز بوقت و بلو وامیم تا نبیسلم چی هر میث در تان جافم نو ویزر جاونت دیست بیس نکواد زفین دی واد مسئول بیف مردم کامتا میف غلا زفین ارده چیز نیست ارو خطر نیست خطر یک دیو زولک زفین ار مسئول داو ماشام تندك ماشام يرجعله وجد يموتaka maaş. Badik dav maaş zeveni, mesela dav maaş da neyke da tsaran beysi maaş khadifte gav da adam gav vedit kam. Zirf boyad yum saran çisa yum boyad harakat kihtat, taraqi kihtat. Yum boyad neyke fakat yeke tob yum boyad ro khayr maaş zeveda maktaban ve maaş nashuya mane تنغوغان مسؤول سن التلفزيون تا راديو ماش خوزف نخنام يمند بعد يستي چیز انترنت ارو هر چیز ماش وارد هم چیدو وبام ازدزگا چیدو در کور ارو خوردکت نه تا دونجا سر یکم فکر چیدو کو کودک تا مسئول دا ماش تصویره کو چی سوگ مسئول سکنام ماش از نظر اکویدی بتا یکم کودک خین با به اگدزگا دس خوشروی تا دس روز چیدو در کور دونجا تو کودک لاک به چخین یو یک به روست لاک از خوزست مسئول چایو ایچیر چکیخ مسئولك ده ترجمات سكيختو دسخ دقت ذادو دركور دسخ روست فامي جودان بيكستو دركور لاك يو دس ترجمات كيخت دي ايكو كودك او ايكو نو فامي جو تسخين تو تسوين لاك يو روست فين حتى غلط بدوين تو تفو غلط كيختاس خو بوتا اي جون دي قبل خو يو يغت از بخ كيخو اس خو يتا اك دزغت از بعد هر چيرسا كنام لاك يو زولكي كات ده تا لاك يو دون دغلا ما ده تا لاك يو امو روست ده Русин Левин правильно сделано. Да, ам бамазаве да та ам рост чужин ведла ке кудак нас цахин две та схове цаких ё ед баде да ед кур бе хатар ед роску. Бад ар интернет фанар чиза фенам кенин шиш роботен тарве модель темус врода ар чи цакенет авал шухе ас шухе та во де ар шухе ден во де кабат месяс غلده كشوف فكرة كنيت إيه شوخه فقط نهتا نجار بغير استماد بغير استمايورات برودرتا أسبالك تمسي شهادة شوز خو كودك تبي شوز خو يجا فايدة از نظر دمز ده فكرة شيء دو در كول بعدرو إقديف تصويرك إنسا كنام يد أسوس كودكين أرد نجار وافت ده داوم دين تربروتا فوات ديوسي أرد ماشغل مسجيز كنام حركات كنام لوفام لبدلاك سودتا غلق كنا مكويد ير چيز القوات سفرو نو چي دورا روست قاب غل نكي نويتا نا تصويرك ملفيل غل درد ماش قوات نفرو غل چيز القوات فرو بتكوي كنا ارو ازويندا هيك نقشا ماشان چيز چي دو اوديو بوك اوديو كنيغا يمن تا دزغ سود يمن تا ارو سوگين تسين نقلة سود سوق يمن ارو ماش زفته بعد يكون قسم سول ماش تكنام ارو تصور بين سوق خوفنونه زفته بعد ماش خويخ ماش اسوسيات ماش چيز ماش مقصد لكن دا بومير زفينين اللي تسمى سول خوفنونه رخونه وخون رن إذا كده فوق دي استفودا كنام دنجات زفده يدزغد دت بوید گاب ودو در کو نه اینکه فقط گاب ودو دت بوید هر چیز ود ماتریال لاک یو ود لاک مسئول هر چیز اجوبه با چیز ود یو ده استفاده یا دو وارد کتاب خو ویدیو خو کینو خو لاک یه دست لب ود دی لاک آدم دشین تا تخمان نکات سود بعد ایگده جات خویش کنام لاک ارتون لبده دیتا کنام دوم ید بیده سود بعد اینترنت ماشان یست خو فنار چی است نورت وچود یودم دت بوخت تا بعد 5-10 سکونده یا تا رفیق وزوخ خو یومس وچوخ خو یوی ویچه قطع وچو تقسیم خو بعد اگدز گتا چالو جد نور روزن که توب خیلی خو لب چیز ارو
بیخ مردم فوکس در اینترنت رولک تماشا کنین ارو یکم هر چیزو چیختو ورتا بیخ یکم تیز وقت زیاد نانجیفت تو باورده یه چیز گکور چی دو تا دنس تماشا چی دو و دنس نرکتو و دن جاتش فوکس عن تلفن و فوکس عن دا کامپیوتر گادجتین فوکس از زلکتو غلا یعنی است بعد یک از دنس استفاده یا دوم یکا سب یا بافت در تلفن مثل دو ار پلانشیت کودا کن چیش مثل دو دتنا خور کنی نتیو کودا کنوش خور پلانشیت خور تماشا که خیلی تماشا لاکه یک به خزفت تماشا تا که بیده نینا یک سب بسولک و نیکیه تا و چیز تا و مانه تا و فانت تا لاک یک دقیقه تماشا مسکخت یو وقت نگجیست تا خزفگه از خود سکخت تا خزفگه تا ترویزفگه بین شوق تفت ایدمس باشان کور مثلا ایدمس چالو جد ارو اكيد انت مس چیز خزف نبناس بعد ارچر ماش پروژه مثلا ده با نزدیکی تا کنام سر تیوره تا کنام پروژه در اودیو بوک سوگین پومیرزفین تا ارچر ده جواب تفت تا ارچر ارو خویش بنصفد ماش قطعم کوری چی دو یوردم چی دو دوست ماش ید کور ده دزگا ید مسول ید کور ستور صفد تا کماندت سودت دوست وقت مسول دوست ماشند ارو دستگیره ماش تکنه تا دوست ماش یوردم تکنه ماش واردم در مدت یک دو وقت لبد کور چی دو ارو تلوین ارچن بیده ده تیوره وده تا ارچن اسپالگاتون دوست یوردم تا دستگیره تفت آم تو کور با برکت دسوده تام تیزده تو بکنه آم تیزده یو فروب تر و ارچه تو خوی خطا کنه و تقسیم چی دو نه بعد ای خوی ارچه ماش کوره جواب تفت تا ارو ارچند ماش قطع هم کوره تفورد ماش هم فوق وخیت فوق وخ ماش واردید ورادو ماش کورین این یوتیوب یست فیسبوک یست ارو یم دست گودم دی ارجو ارچر تفورد دست تیز بفرید بعد و تلوین عظیما ذیست از ذیسن صدت از صدن دا زور خو یب تا ایچی رفت چیده و نواردید یک دیگران خود صدا آدم دوست یک دیگر درست سنجا وام هم با قوت دست آمد هم یک دیگران نزدیک دست آمد هم مشکورن دمیست چالف جد خیرت برکت لب دسید ماش هم دون لب نیست